خان هاڻي توهان ڀلو سائين گهرايو. ان تي ٻئي ڌريون هٿ رکي ڪري قسم کڻون. پوء توهان اسان جي ڇوڪري اسان کي واپس ڪيو. جنهن اعتبار ڏيڻ جي ڳالهه ڪئي، سمجهو ته ان اعتبار ڏئي ڇڏيو. منهنجو ته اهو ئي معنيٰ. اهو ڀروسو آهي ته پوء اديء کي گهرايو ته اسان ان کي وٺي اچون. جڏهن ته ڇوڪري توهان سان هلڻ لاء راضي ئي ناهي. پوء ان کي زبردستي وٺي اچي اسان جي حوالي ڪيو. توهان کي ته خبر آهي ته مان ڪنهن سان به زور زبردستي ناهيان ڪندو. پوء اسان هتي بيهي هروڀرو ڳياڙي ڇو هڻون؟ اچڻ وقت ئي چوين ها ته ڇوڪري راضي ناهي، اها توهان جي حوالي نه ڪندس، توهان واپس روانا ٿيو ته اسان پنهنجي گهر ۾ ٻن پهرن جي ماني کائي ڇڏيون ها. رات ڇوڪري توهان جي حوالي ڪندس. ڇو ته مون کي ڪجهه وقت گهرجي ڇوڪري کي مطمئن ڪرڻ ۾. اها آخري ڳالهه آهي يا وري اسان شام جو اچون ته توهان ساڳيون ئي مرليون وڄايو. پر هاڻي اسان تنهنجون مرليون اهي ڪونه ٻڌنداسين. توکي ڇوڪري اسان کي هر حال ۾ واپس ڪرڻي پوندي. جيڪڏهن توهان کي منهنجي مٿان ڀروسو آهي ته مان واعدو ٿو ڪيان ته رات ڇوڪري توهان جي حوالي ڪندس. سوٽ منهنجي سامهون دل جي ڪا به ڳالهه ڪونه ڪندو. توهان ئي ان کان راز وٺڻ جي ڪوشش ڪيو ته آخر ان جي دل ۽ دماغ ۾ ڇا ٿو وهي واپري. ادا، سوٽ کي کولڻ ڏاڍو ڏکيو ڪم آهي. ادا، سوٽ به تو جيئن بيٺل پاڻي آهي. ان جي دل جا راز معلوم ڪرڻ تمام ڏکيو ڪم آهي. هو توهان جي اڳيان پڪائي ته ڪري ٿو. باقي شاهنواز خان جهڙا ماڻهو جڏهن ان جي مٿي تي هٿ ٿا ڦيرين نه ته هو ڌالي مينهن وانگر سمورو کير لاهي بيهي ٿو رهي. ايترو ڪجهه ٿي وڃڻ کان بعد هو به توهان سان صلاح ناهي ڪندو؟ جيڪڏهن منهنجي صلاح تي هلي ها ته اسان ايترا ڏينهن ڏکيا ڪونه ڏسون ها. ادا، پوء سئوٽ کي ان جي حال تي ڇڏي ڏيو. ڀيڻ، هو اسان جي خاندان جو حصو آ. جڏهن به ڪا ان کي تڪليف ٿيندي آ نه ته اهو ايذاء اسان به محسوس ڪندا آهيون. پوء هاڻي تون ئي ٻڌاء ڀيڻ ته ان کي ان جي حال تي ڪيئن ڇڏي ڏيان؟ سوڍل جي سر جي مٿان تنهنجي ڪري هٿ رکڻو ٿو پئي. هن وقت سوڍل سان منهنجا سڀئي رشتا ختم ٿي چڪا آهن. منهنجي ڪري تان سوڍل کي ايڏو مان نه ڏيو جو ادا کي مجبور ٿي ڪري سوڍل جي اڳيان جهڪڻو پوي. منهنجي ڀيڻ، ڀلي انسان پهاڙ وانگر پڪو ڇو نه هجي، پر رشتا اهڙي شيء آ جيڪي انسان کي جهڪائي وجهندا آهن. ها مراد پنهنجي سر مٿان ڏک سور برداشت ڪري سگهندو آهي. جڏهن ڪنهن پياري جي مٿان تڪليف ايندي آهي نه هو برداشت ناهي ڪري سگهندو. ڪونج، توکي ان طرف وڃڻو پوندو، ڇو جو مان ان سان واعدو ڪري چڪو آهيان ۽ توکي ته خبر آهي ته مان واعدي خلافي ڪڏهن به ناهيان ڪندو. منصور خان، پر مون سان به ته تنهنجو هڪ واعدو ٿيل آهي نه. توکي پنهنجو بڻائيندس. جي؟ ياد آهي ڪجهه؟ واعدو وفا ٿيندو. تڏهن جڏهن مان زنده هوندس. تنهنجي زندگي جي ضمانت مان ٿو کڻان ڪوچ. اهو منهنجو توسان واعدو آهي. واعدا اهي ڪر جيڪي پاڙي سگهين. مان تنهنجي پهرين ئي واعدي تي اعتبار ڪري گهران نڪتي هيس ۽ ان ڏينهن کان وٺي سور پيڇو ئي نٿا ڇڏن. ڪونج، جنهن منزل طرف اسان قدم وڌايو آهي نه، اتي پيڙائن کان سوا ٻيو ڪجهه به ڪونهي. ته پوء بس تون ايترو چئي ڇڏ ته ڪونج تون موت جي طرف هلي وڃ ته مان اکيون ٻوٽي موت جي طرف هلي ويندس. ڇو ته مان واعدو وفا ڪرڻ لاء نڪتي آهيان ۽ اهو پنهنجي دل ۾ پڪو ارادو ڪيو آهي ته توکي ڪنهن به موڙ تي مايوس نه ڪندس. جي هاڻي توهان جي خوشي ان ۾ ئي آهي ته مون کي موت طرف ڌڪيو وڃي ته مان وڃڻ لاء تيار آهيان. هڪ عرض ڪندس ته مون کي رخصتي مهل ڪفن واري لباس ۾ اوڙهيو وڃي. جت پيار تي پهرا. ڇا ائين ٿي سگهي ٿو ته مان پنهنجي زندگيء کي موت جو لباس پارائي الوداع ڪيان؟ ڪنوار ته تنهنجي بڻجي نه سگهيس، پوء ڇا اهو به حق ناهي ته تون پنهنجي هٿن سان منهنجي ڪفن جا بند ٻڌي منهنجي ميت کي منهنجي مائٽن جي حوالي ڪرين؟ جنهن وجود مان تون روح کي پرواز ڪرڻ جو حڪم ڏئي رهي آهين، ان وجود ۾ هڪ ٻيو روح واهيرو ڪري ويهي رهيو آهي. ڇا تون ان گناهه جي مرتڪب ٿيندين، جتي هڪ جان جي بدران ٻه روح پرواز ڪن؟ توهان صحيح پيا چئو رئيس. منصور خان کي شڪست ڏيڻ ناممڪن. صرف ايترو نه رهزن پر هو ڌاري کي پنهنجو ڪرڻ جو فن خوب ڄاڻي ٿو. رئيس، مان پنهنجي زندگي ۾ پنهنجي سئوٽ کان وڌيڪ نالائق ۽ بيوقوف ماڻهو ناهي ڏٺو. اهو ته ڇا پر ان کي ايترو ته ڪنٽرول ڪيائين ۽ پنهنجي مٺي ۾ بند ڪري ڇڏيائين جو هو ڳالهائڻ کان ئي قاصر رهجي ويو. ڄڻ ڪو گونگو صفت ٿي ويو هجي. بابا وڏو مٺڙو ماڻهو آ. اهڙا ٿو ماڻهن کي ٻول ڏي جو هجومن جا هجوم هن جي ڪڍ آهن ۽ ان کي پنهنجو مرشد ڪري ٿا مڃين. ڪڏهن مراد جهڙو ماڻهو به منصور خان جي سامهون ميڻ ٿي وڃي ۽ ان کي مرشد ڪري مڃي ته ٻين تي ڪهڙي ميار آهي. بابا ان منصور خان جي گهرن، پنڌن، پيچرن، ان گدڙ وارين چالاڪين کان مان خوب واقف آهيان. توهان ان ڳالهه کي ڇڏيو. بابا حاصل مطلب مون کي ٻڌايو. ڏيو خبر ته توهان پنهنجي ڇوڪريء کي وٺي آيا هو يا اڃا ڳالهيون هلن ٿيون؟ رات جو واعدو ڪيو اٿائين ته وٺي وڃ. بابا مان چيومانو نه وڏو استاد ماڻهو آ. هاڻي اها جيڪا توهان جي رات آ نه، رات کان پوء ڏينهن، ڏينهن کان پوء هفتا، هفتن کان پوء مهينا، ورهيه لڳي ويندا. ڏسجو پاڻ توهان هن منصور خان جي در تي جتيون گسائي گسائي ٿڪجي پوندؤ. ڏسجو ٿيندو ڪجهه به ڪونه. اڄ رات مان توهان سان واعدو ٿو ڪيان ته ڇوڪري مان وٺي ايندس. جيڪڏهن منصور خان ڇوڪري منهنجي حوالي نه ڪئي ته منهنجو توهان سان واعدو آ ته مان پنهنجا شاپر توهان جي سامهون لارائيندس. جي توهان ڇوڪري وٺي آيؤ ته هي شاهنواز توهان کي ٻنهي هٿن سان سلام ڪندو. ڏسون ٿا اسان به. پونڇ، مان توسان زندگي گذارڻ جو واعدو ڪيو آهي. ۽ اهو واعدو وفا ٿيو ٿو وڃي. تنهنجي زندگي ته مون کي پنهنجي زندگي کان وڌيڪ عزيز آهي. پوء مان پنهنجي زندگي کي موت طرف ڪيئن ڌڪيندس؟ جيڪڏهن مان چاهيان نه ته توکي ڪورٽ ۾ پيش ڪري اتي توسان نڪاح ڪري سڄي زندگي لاء پنهنجي گهر ۾ ويهاري سگهان ٿو. ۽ تنهنجا سئوٽ ۽ تنهنجا ڀاء منهنجو ڪجهه به بگاڙي نٿا سگهن پر پوء توکي پنهنجي گهر کي سڄي زندگيء لاء وسارڻو پوندو ۽ اهو ڏک توکي سڄي زندگي سڄي خوشين کان محروم رکندو ۽ مان نٿو چاهيان ته جڏهن اسان ٻنهي جو نڪاح ٿئي ته تنهنجي زندگي جو ڪو ڏک يا خوف باقي رهي. ان ڪري توکي ٿوري همت سان ڪم وٺڻو پوندو. پوء تنهنجي زندگي مان ڏکن ۽ خوف کي هميشه لاء ڀڄائي ڪڍندس. توهان جيڪو سوچيو آهي بهتر ئي سوچيو آهي. مان واپس وڃڻ لاء تيار آهيان پر مان هڪ ڳالهه ضرور ڪندس ته منهنجي واپس وڃڻ تي منهنجي آزادي کي پيرا لڳي ويندا ۽ ان کان پوء مان توهان جي لاء ڪجهه به نه ڪري سگهان ۽ توهان جي اکين جي سامهون مان ٻي ڪنهن جي ٿي وڃان ته مون کي معاف ڪري ڇڏجو. ڪونج، مان سڀ سمجهان ٿو ته اسان جي هن غيرتمند معاشري ۾ عورت ڪيتري ڪمزور آهي، پر پوء به مان توکي حاصل ڪرڻ جي پوري پوري ڪوشش ڪندس. پر جيڪڏهن مان ناڪام ٿي وڃان ته پوء مون کي معاف ڪري ڇڏجان. معاف ڪري ڇڏجان. ٻڏو پاڻ کي ڪانڀو خان ٿو سمجهي. اڙي منصور خان پنهنجي اڱرين تي توکي باندر جيان نچائي ٿو. بابا توکي ته منهنجي طبيعت جي خبر آهي ته سڄو ڳوٺ مون کي گند جو ڍير سمجهندو آهي. خبر آ خبر آ توکان وڌيڪ طبيعت ۾ ٻيو گندو ڪير به ناهي. بس هاڻي وڌيڪ ٿاڦ نه ڪر بابا. ٿاڦ ڪونه ٿو ڪيان، اهو ٿو سوچان ته تو جهڙي گند کي منصور خان ڌوئي ڪيئن صاف ڪيو آهي. منصور خان ڳالهين جو جادوگر آهي بابا، جادوگر. تون ان جادوگر جي سامهون مون کي وٺي هل ته ڏس منصور خان کي ڪيئن ٿو پوپٽيون پڙهايان. بابا توکان ۽ اسان کان وڌيڪ رهزن ڳالهين جو غير آ. پوء ان کي به منصور خان ائين ٿو پٽي زمين تي اڇلي جو سوٽ جا به لوندڙيء مان ٺڪاء نڪري ٿا وڃن ۽ اڳتي ڳالهائڻ جي لاء سوٽ کي ڪا واٽ ئي نه پئي ملي. ته پوء اتي ڪهڙو توهان ڇو منهن ڪري هت پهتا آهيو؟ وري رات وينداسين. رات به توهان جي منهن تي دانگي گهمائي توهان کي روانو ڪندو. بابا اها جيڪا بڪواس تون منهنجي سامهون ٿو ڪرين نه، جيڪڏهن سوٽ جي سامهون ڪيئي نه ته دنالي سڌي سيني واري هلي. پٽ! جيڪڏهن توهان کي دنالي هلائڻ جو ايڏو شوق آ، وڃي منصور خان جي سيني تي هلايو. باقي اهڙي ڍڳي وارا تارا کولي مون ڏي نه ڏس. پٽ، آڱرين کان وٺي مان ئي توکي هلڻ سيکاريو آ. مون کي خبر آ ته تون ڪيترو ڪنڌار آهين. پوء تو ڪهڙو فيصلو ڪيو آهي؟ هتان وڃڻ جو. ائين نه چئه. چئه ته واپس اچڻ جو فيصلو ڪيو آ. اهي قسمت جا کيل آهن. ڪهڙا پکي آکيري طرف موٽن ٿا ۽ ڪهڙا پکي شڪارين جي پيٽ جو کاڄ بڻجي وڃن ٿا. توکي اسان ڪنهن جو به کاڄ بڻجڻ نه ڏينداسين. جهڙي طرح توکي هتان الوداع ڪنداسين، تهڙي شان و شوڪت سان توکي ٻيهر هتي وٺي اينداسين. هتان تون مهمان بڻجي ويندينء ۽ واپس گهر جي مالڪياڻي ٿي ايندينء. خدا ڪري ته ائين ئي ٿئي، پر ڪڏهن به مرجهايل گل ٽڙندا ناهن. ادا جيڪڏهن رئيس منصور خان رهزن وارن سان ڳالهيون ڪرڻ چاهي ٿو ته پوء توهان انهن سان ڳالهيون ڪندو؟ جيڪڏهن منصور خان وچ ۾ اچي ٿو نه ته پوء ڳالهيون ضرور ڪنداسين. ادا هو ڳالهين ۾ پهرين گهر اديء جي ڪندا ته پوء ٻڌايو توهان ادي انهن کي ڏيندو؟ اهي ان وقت جون ڳالهيون نه، هينئر توهان اهي ڳالهيون سوچي پنهنجي مٿي جو سور ڇو ٿا وڌايو؟ اهو ان ڪري ادا جو توهان ڪڏهن به منصور خان کي جواب نه ڏئي سگهندؤ، ادي سورن ۾ اچي ويندي. هڪ ته اسان جي وچ ۾ ڳالهيون ٿينديون ڪونه، پر جيڪڏهن اسان جي وچ ۾ ڳالهيون ٿيون به ته به اسان پاڻ ۾ نبري ڪونه سگهنداسين. ٿي سگهي ٿو ادا ته ڳالهين ۾ راضي ٿي وڃو، ڇو ته توهان منصور خان کان ڪنڌ ڪونه ڪڍرائيندو. مان اها ڳالهه مڃان ٿو ته مان منصور خان کان ڪنڌ ڪڍرائي ڪونه سگهندس ۽ هو مون کي دشمنن جي اڳيان جهڪائيندو، پر آخر ڪيترو جهڪائيندو؟ اوترو جهڪائيندو جيتري مون ۾ سهپ هوندي نه. جيڪڏهن وڌيڪ جهڪائيندو نه ته مان هنڌان هنڌان ٽٽي پوندس ۽ رهزن وارا اسان جي اڳيان چار آنا به ڪونه جهڪندا. پوء منصور خان سڄو وزن اسان جي مٿان ته ڪونه رکندو نه. اها ڳالهه به آهي ادا. خدا ڪندو ته منصور خان حد کان وڌيڪ اسان کي ڳالهين ۾ مجبور نه ڪندو. ڪونج، هو اچي ويا آهن. پوء ڇا مون کي هلڻو پوندو؟ پٽ منصور، نياڻي اداس آهي. ڇا اڄوڪي رات هتي نٿي رهي سگهي؟ ڪڏهن ڪڏهن وقت ۽ حالات ايترا ته الجهي ويندا آهن امان، جو ماڻهو ان وقت جي ڪن مان نڪرڻ جي گهڻي ئي ڪوشش ڪندو آهي، پر ان جا سڀ حيلا وسيلا زور بيڪار ويندا آهن. هو ماڻهو پنهنجي رب سائين کان اها ئي دعا گهرندو آهي. ته هي وقت سڄي زندگي لاء اتي ئي ٿمجي وڃي. پر ان وقت ئي ان کي اهو محسوس ٿيندو آهي ته وقت جي دوڙ ان جي احساسن ۽ ارمانن کان وڌيڪ تيز آهي، جو اڃا ان جا جذبا جوان ٿيندا آهن ته وقت ان جي جسم جو سمورو ماس روڙي ان جي وجود کي پوڙهو چور ڪري ڇڏيندو آهي ۽ اهو سمورو وقت امان سائين اک ڇنڀ ۾ ئي گذري ٿو وڃي ۽ ان ظالم وقت جي دوڙ سان اسان ڪڏهن به پڄي نه سگهنداسين. هزار ڪوششن جي باوجود به وقت ان کي ٿڪائي ڇڏي ٿو. پوء هو پنهنجا سمورا ارمان پنهنجي هن دل ۾ دٻائي دفن ڪري ڇڏي ٿو ته مان هن ايندڙ وقت کي ڪيئن ٿو موٽائي سگهان، جيڪو راڪاس بڻجي منهنجي در تڪ پهچي ويو آهي. بس هاڻي کن پل بچيو آهي. مان وڃان ٿو، وڃي انهن کي ترسايان ٿو. تون هن اڀاڳڻ کي دلاسو ڏي، جيڪا بي رحم وقت جي اڳيان پنهنجو سڀ ڪجهه وڃائي ويٺي آهي. گهرايو منصور خان کي. اسان کي اڃا گهڻو انتظار ڪرائيندؤ. اسان کي واپس به وڃڻو آهي. بابا ڏي نياپو ڪيو آهي. بابا اچڻ وارو هوندو. مان ڏسي ٿو اچانس. منصور خان هر حيلا هلائيندو. هر حربا استعمال ڪندو ڇوڪري کي هتي رهائڻ جي لاء. پر اسان جي هڪڙي شرط هوندي. ڇوڪري واپس ڪر. بس. جڏهن هو نصيحتن جا داستان کولي ٿو ته پوء ان کي ڪير منهن ڏيندو؟ اسان انهي کي ٻئي طرف وڃڻ ئي نه ڏينداسين، پر اها رٽ لڳائي ڇڏينداسين ته ڇوڪري کي هر حال ۾ هتي وٺي اچو، بس. السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. شابش هجئي حيدر، هنن کي ويهڻ لاء به ڪونه چيو اٿئي. اسان هتي ويهڻ ڪونه آيا آهيون. ڇوڪري اسان کي واپس ڏيو ته اسان نڪرون. ائين ڪيئن ٿيندو راجا نه تڏي تي آيا آهيو. ماني نه سهي پر چانهه ته ضرور پيئڻي پوندي. اسان دشمن جي در جو پاڻي به ناهيون پيئندا ۽ تون چانهه جي ڳالهه ٿو ڪرين. ان جو مطلب ته اڃا ڪاوڙ توهان جي دلين مان ناهي نڪتي ۽ اها ئي ڪاوڙ ڇوڪري جي موت جو سبب بڻجي سگهي ٿي. جڏهن ته اسان ڀلي سائين کي گواهه ڪري ان مٿان هڪ ٻئي کي قسم ڏئي چڪا آهيون. ۽ هاڻي جيسيتائين توهان جي ڪاوڙ ختم نه ٿي ٿئي ته ڇوڪري توهان جي حوالي ڪونه ڪندس. ٺيڪ آهي، توهان ڪرايو چانهه، اسان ويهون ٿا. پوء ئي مان پنهنجي ڀيڻ کي هتان وٺي ايندس. ويهه بابا، ويهه ڪڪر. حيدر، چانهه جو بندوبست ڪر. ڀلا ڏيو ته خبر، هتي گهڻا ڏينهن اسان کي واندو ويهڻو پوندو؟ هاشم، اها ته تنهنجي سوٽ کي خبر هوندي. جنهن ڪم لاء آيا آهيون مٺل، پهريان اهو ئي ڪرڻ گهرجي. جڏهن هتي سٺو کاڌو ۽ رهائش عزت ملي ٿي، پوء اجائي تڪڙ اسان ڇو ڪيون؟ جيڪڏهن مفت جو گهڻو کاڌوسين نه، هاضمو ئي خراب ٿي پوندو شفيق. ها شفيق، هاشم صحيح پيو چوي. هاشم آهي بادشاهه ماڻهو، پر شينهن مڙس آهي ۽ اسان آهيون ڪنگلا. چئون ٿا جنهن وقت ضرورت پئي ان وقت اسان ٻاهر نڪرون. اها به تنهنجي صحيح ڳالهه آهي. حيدر، هڪڙي اسان جي تصوير ڪڍ ۽ ان مير جعفر ڏي اماڻ ته هو ڪيئن چوندو آهي ته رهزن وارا نانگ آهن. نه نه، فوٽو جي ڪا ضرورت ناهي. رهزن، ٿورو کل به سهي يار. هر وقت ڪاوڙ منهن تي ناهي ٺهندي. ڪڪر، تون به ٿورو مسڪرائي ڏس. ٿي ويو بابا سائين. حيدر، اها تصوير هينئر جو هينئر مير جعفر ڏي واٽس اپ. اصل ۾ اسان هتي تصويرون ڪڍائڻ ڪونه آيا آهيون منصور خان. هي اسان جي هڪڙي يادگار آهي يار. ڪهڙي خبر ته سڀاڻي اسان هجون يا نه هجون. جيڪڏهن نه ائين ئي اسان ۾ سدائين پيار، محبت ۽ قرب هجي نه ته دل ۾ نفرتون جنم ئي نه وٺن، جن نفرتن کي اسان پاڻ ڦوڪون ڏيندا آهيون. هاڻي اهي نفرتون ختم ٿي وينديون ۽ ٻيهر جنم نه وٺنديون. بس توهان اديء کي وٺي اچو ته اسان وڃون. ڪڪر ڇا ائين نٿو ٿي سگهي ته اڄوڪي رات توهان ان کي هت رهڻ جي اجازت ڏيو. منصور خان هاڻي اهو نه سوچيو. اهو هرگز نه ٿيندو ته اسان ڇوڪري کي هڪ رات ٻي هتي رهڻ ڏينداسين. رازن پنهنجي دل مٿان هٿ رکي ڏس، جيڪڏهن توکي موت جو خوف طاري ٿي وڃي ته ڇا تون اها پناهگاهه ڇڏيندين جتي تون پنهنجو پاڻ کي محفوظ سمجهين؟ نه، ڪڏهن به نه. ته پوء هڪ معصوم ڇوڪري رات جو ان پناهگاهه مان ڪيئن نڪرڻ چاهيندي؟ مان ان مٿان زور زبردستي ته نٿو ڪري سگهان. مان اڄ گهڻي ڪو سمجهان ٿي ته تنهنجي دل کي سڪون ڪونهي ۽ توکي ننڊ به ڪونه ٿي اچي. ها گوري، مون کي اڄ رات سڪون به تڏهن ملندو ۽ ننڊ به تڏهن ايندي جڏهن ڪڪر هت ڇوري کي وٺي ايندو ۽ ان کي مان پنهنجي اکين سان ڏسندس. هن مهل ته تون نياڻيء کي مارڻ لاء آتو آهين، پر جڏهن هن نياڻيء کي تو ماريو ته تنهنجو سڪون سڄي زندگيء لاء خراب ٿي ويندو ۽ رات جو توکي ان معصوم نياڻيء جون آهون ۽ دانهون ٻڌڻ ۾ اينديون. تون سڄو ڏوهه مون تي ٿي ڏين، ڄڻ ڇوڪري جي مارڻ جي پويان مان ئي آهيان، پر اهو ڪم مان نه، اهو ڇورو ڪڪر ۽ رازن ڪندا. جنهن به اهو ظلم ڪيو نه، ان کي مان ڏينهن قيامت تائين بخش ڪونه ڪندس. مان تنهنجي مٿان زور ڪونه رکندس ته ڪنهن کي معاف ڪر ۽ نه ڪي معاف ڪجان. منصور خان توهان ڀلي سائين جي ڳالهه ڪئي هئي. اسان انهي تي هٿ رکي قسم کڻڻ لاء تيار آهيون ته ڇوڪري کي زندگي جي امان ڏني ويندي. توهان اسان جي زبان مٿان اعتبار ڪري اسان کان ڀروسو کٽي ورتو هيو پر توهان مسلسل ڇوڪري کي اسان جي حوالي ڪرڻ کان نٽايو پيا. ان مان اسان ڇا سمجهون ته کوٽ توهان جي دل ۾ آهي يا اسان جي دل ۾؟ اسان کان ڀروسو وٺو، ڇوڪري اسان جي حوالي ڪيو، وڌيڪ ڳالهين کي ڇڏيو. ڇوڪري مان توهان جي حوالي ڪيان ٿو. انهي ڀروسي تي ته توهان نه ئي ان کي ماريندؤ ۽ نه ئي ان کي هراسان ڪندؤ. باقي مراد وارن جي ۽ توهان جي وچ ۾ ڳالهيون ضرور ڪرائيندس. مان سڀاڻي ئي مراد وارن ڏانهن وڃان ٿو ۽ انهن کي ڳالهين لاء راضي ڪيان ٿو. مون کي پوري اميد آهي ته هو مون کي انڪار ڪونه ڪندا. جڏهن توهان مراد وارن کي ڳالهين لاء راضي ڪندؤ، اسان هليا اينداسين. پر جيڪڏهن توهان ڪڪر جي زال کي واپس ڪرائڻ ۾ ناڪام ويؤ پوء اسان آزاد آهيون. اهو به ان شرط تي ته جيڪڏهن توهان ڏوهي نڪتؤ ته توهان کي به هيٺ جهڪڻو پوندو ۽ مراد وارن کي به ٿورو هيٺ ٿيڻو پوندو. پر جيڪڏهن هر ڪو ائين ئي کڙو هوندو ته پوء ڳالهيون ڪڏهن به ڪانه نبرنديون ۽ نه ئي مسئلي جو ڪو حل نڪرندو. اسان توهان جي اڳيان هٿيار ڦٽا ڪري چڪا آهيون. هاڻي ڏسڻو اهو آهي ته مراد وارا هٿيار ڦٽو ڪن ٿا يا نه. ڀلائي ٿيندي. هاڻ توهان ٿوري دير انتظار ڪيو ته مان ڇوڪري کي وٺي اچان. شڪر ٿيو جو مڃي ورتائين. باقي مون کي ته لڳي پيو ته اڄ رات به منصور خان جي اها ڳياڙي هڻڻ اسان کي ٻڌڻي پوندي. ڇا ڪونج، تون تيار آهين؟ ڇا هن کي هڪ رات رهڻ جي به مهلت نه ملي؟ امان سائڻ، هاڻي هن کي ته هتان وڃڻو ئي آهي. پوء ڇا هڪ رات هت رهڻ سان هن جو دلي سڪون موٽي ايندو؟ پر اها سڄي رات به هن جي سوچن ۽ خوف ۾ گذرندو. هن جي سوچ ۽ هن جو خوف تيسيتائين نه ويندو، جيسيتائين پنهنجي ڀائرن ۽ سئوٽن جي سامهون نه ايندي. ڇا هو هن کي ڪو نقصان ته نه پهچائيندا؟ نه امان سائڻ، مان صرف انهن کان نه اهو واعدو ورتو آهي، پر انهن کي دلي طور تي به مطمئن ڪري ڇڏيو آهي ته هو ڪڏهن به هاڻي ڪونج کي هراسان ڪرڻ جي ڪوشش نه ڪندا. امان سائين، هاڻي مون کي اجازت ڏيو ۽ هن ملاقات کي منهنجي آخري ملاقات سمجهو. تون بار بار ملندينء ۽ هن گهر جي مالڪياڻي ٿي ايندينء. پوء تون ان موڪلاڻيء کي آخري موڪلاڻي ڇو پئي چوين؟ توسان نه صرف منصور بابا واعدو ڪيو آهي پر مان به واعدو ٿي ڪيان ته هن زندگيء ۾ جيڪڏهن ڪا به ڪنوار منصور بابا جي ٿي ته اها تون هوندينء. نه ته منصور بابا سڄي عمر ڪنوارو ويٺو هوندو. اهو منهنجو فيصلو آهي. توهان پريشان نه ٿيو، الله سائين بهتر ڪندو. الله سائين بهتر ڪندو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.